بسم الله الرحمن الرحيم. ما كان محمد ابا احد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين. وقال عليه الصلاة والسلام انا آخر الانبياء وانتم آخر الامم. وقال عليه الصلاة والسلام انا حظكم من الانبياء وانتم حظي من الامم. وقال الله تعالى في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. سڀ ساٿي بآواز بلند مدني سرڪار تي درود شريف پڙهو. اللهم صل على اسم محمد جسم محمد روح محمد بلد محمد. سڀ چئو سبحان. محمد جا عاشق ڏاڍيان چئو. هو سرمد سرمدن امتن مدتن جدتن قدتن مڪتن مدينه. جيڪو ڏاڍيان سبحان الله چوندو هن سال مديني ويندو. گهڻو ڪري ته مون سان گڏ هلندو پر ٽڪيٽ پاڻ ڀريندو. سانگيء وارا چون ٿا توکي به وٺي هلنداسين. پئسي وارا مديني نه ويندا، پئسي وارا دبئي، شارجا، لنڊن، آمريڪا، مديني اهي ويندا جنهن جي قسمت ڀلي هجي. مديني جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. نعري تڪبير نعري تڪبير شان مصطفيٰ شان ختم نبوت شان ختم نبوت نعري تڪبير. انتهائي لمبو چوڙو سفر ڪري شاهه عبداللطيف ڀٽائي رحمة الله عليه جي درگاهه تان عالمي مجلس تحفظ ختم نبوت جي زير اهتمام سانگي شهر جي اندر ختم نبوت ڪانفرنس سائين توصيف الرحمان صاحب جي دعوت تي، مولانا جاويد احمد صاحب جي دعوت تي، سائين ذبيح الله جتوئي صاحب جي دعوت تي، نوجوان غلام حسين صاحب جي دعوت تي، مخلص ساٿين جي دعوت تي ختم نبوت جي اجتماع ۾ هيڏو وڏو اجتماع اهو ان ڳالهه جو بيان ثبوت آ ته سانگيء جا ماڻهو، آس پاس جا ماڻهو، هن در جا ماڻهو محمد جا سچا عاشق آهن. عاشق رسول ٻئي هٿ بلند ڪري چئو، ڇو ته اسان کي جان ملي محمد جي صدقي، مال مليو محمد جي صدقي، رمضان مليو محمد جي صدقي، قرآن مليو مٺي محمد جي صدقي. او سانگيء وارا اسان کي رب مليو آ محمد جي صدقي مليو. مزو ناهي ڏاڍا ختم نبوت جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. او قادياني ڪتا ٻڌي ڇڏ، اسان رت جي آخري قطري تائين حضور جي ختم نبوت سان وفا ڪنداسين، جان وڃي ته وڃي پر محمد جي عزت تي چوڪي ٿيندا رهندا. ٻئي هٿ بلند ڪيو. نعري تڪبير شان ختم نبوت ٻئي هٿ مٿي شان ختم نبوت شان ختم نبوت شان ختم نبوت نعري تڪبير. نبي سائين ختم نبوت جو مثال ڪهڙو ڏنو؟ انا وسعت ڪهاتين. فرمايو هي مان آهيان، مون کان پوء قيامت ايندو پر نبي نه ايندو. مون کان پوء قيامت ايندي پر نبي، سڀئي ڳالهايو نبي، نبي نه ايندو. هنن ٻن آڱرين جي وچ ۾ ٽين آڱر ڦٽي. سانگيء وارا ڇا ڪندؤس؟ يوريا ڏيندؤس. ڊي اي پي جي ٻوري نه پني وڃبو، ڊاڪٽر کي چئبو هيء ڪني آڱر آ، ان کي پاڙئون ڪڍ، آپريشن ڪر، اها ڇو ڦٽي آ؟ نبي سائين فرمايو، مون کان پوء ڪو نبوت جي دعويٰ ڪري، ان ڪني آڱر وارو ڪريشن کڻي گولي هڻي، ان کي ڪتي وانگر روڊ تي اڇلي نعرو هڻجو ته قيامت تائين محمد جي ختم نبوت زنده باد. ٻئي هٿ بلند ڪيو، ٻئي ٻئي هٿ. ختم نبوت زنده باد ختم نبوت مرزا اندي انا زور سان مرزا اندي مرزا اندي ختم نبوت ختم نبوت مرزا اندي. سلام نه ٿا ڪيو نه پٺاڻن جي ڇوڪري کي جنهن جو نالو غازي خالد. خالد نالي ۾ ئي ڪرنٽ آ. اسان جو ڊاڪٽر صاحب پنج دفعا قاتلانه حملو ٿيس. مان نواب شاهه ۾ چيومانس قبلا توهان تي پنج دفعا قاتلانه حملو ٿيو آ، يا رات جو سفر نه ڪر يا سگرو جي وڌاء، مرد قلندر جو جواب، شير ببر جو جواب، جرنيل جمعيت جو جواب، راشد جي بابي جو جواب، چيائين اسد الله خالد کي جان پياري ناهي، خالد کي محمد جي عزت پياري آهي. ٻئي هٿ ٻئي هٿ بلند ڪيو شهيد بابا کي سلام ٻئي هٿ. اسان کي جان پياري ناهي ختم نبوت پياري آ. ڪورٽ ۾ قاديانيء گستاخي ڪئي. غازي خالد نوجوان ڇوڪرو آ 17 سالن جو. اسان جا ڇورا ٽڪ ٽوڪ تي پورا آهن. خدا جو قسم. سلام قادياني گستاخي ڪئي پوليس واري کان ڪليشن وٺي اتي جو اتي ڪتا تون محمد تي ڀونڪي ٿو صاحبن چيو تون نوجوان آ سولي تي چڙهي ويندو چئي ته هڪڙي جان آ 70 هجن محمد جي ختم نبوت تي قربان ڪيا مزو ناهي ڏاڍيا. خدا جو قسم آ اسان کي ابي کان وڌيڪ، امڙ کان وڌيڪ، ٻچن کان وڌيڪ، ڪائنات کان وڌيڪ، او سانگيء وارا پنهنجي جان کان وڌيڪ محمد جي عزت پياري آهي. سکر ۾ ختم نبوت ڪانفرنس ٿي. سائين عبدالصمد حالي شريف رحمت الله عليه سائين کي چئون سائين توهان ويل چيئر تي آيو نه وڃو اتي فوٽو ڪڍندا. سائين حالي جي واري جا لفظ ٻڌيا چي پٽ ختم نبوت جو مسئلو آ جي عبدالصمد کي سکر جي گلي گلي ۾ ڪهڙي ته به عبدالصمد جي جان محمد جي ختم نبوت تي حاضر آهي. ٻئي هٿ بلند ڪري حالي جي کي سلام ٻئي هٿ مجاهدن جو جلسو آ اسان قاديانين سان لڙنداسين. هاڻي ته مولانا فضل الرحمان اعلان ڪيو آ 7 ستمبر تي 50 لک ماڻهو لاهور مينار پاڪستان تي گڏ ڪري ٻڌائينداسين توهان جون گوليون کٽي وينديون. ختم نبوت جا عاشق نه کٽندا. نعري تڪبير نعري تڪبير تاجدار ختم نبوت تاج و تخت ختم نبوت سونے کملی کی ختم نبوت سونے مکی کی ختم نبوت سونے مدنی کی ختم نبوت حسنین کے نانا کی ختم نبوت مرزائیت پر لعنت مرزائیت پر لعنت مرزائیت پر لعنت لبیک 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 اللهم لبیک. جنهن کي قاديانين نبي بڻايو ان جو نالو آهي غلام احمق. ماڻس جو نالو گسيٽي. ڇا نالو هوس؟ جنهن جي سڀ وڄائيندا ها سيٽي. قاديانين سان ڪڪي جي رعايت ناهي. ٻڌي ڇڏيو. مولوي جي لاء گاريون ٿو ڏي قادياني مائٽن جا تنهنجا. قاديانين جي نه ننڍي ٿيندي. ڪنهن صوفيء کي منهنجي تقرير نه ٿي وڻي ته برقعو پائي گهر وڃي ويهي. نه سائين بلڪل بلڪل حق آ. مرزي تي لعنت مرزي تي لعنت مرزي جي آل اولاد تي لعنت مرزي جي شهر تي لعنت مرزي جي آبا و اجداد تي لعنت مرزي جي وڏڙن تي لعنت. يڪو سر ملائي ننڍڙن تي وڏن تي ننڍڙين تي. قادياني ڪتي سان ڪائي رعايت ناهي. پر هي ختم نبوت وارا توهان جو ايمان ٿا بچائن. توهان قاديانين جي شادين ۾ نه وڃو، ان کان دعوت ناما نه وٺو، انهن جي دڪان تان سامان نه وٺو، قاديانين جي ٻچن جي اڙي قيامت ۾ نبي سائين کي ڪهڙو منهن ڏيکاريندؤ؟ قاديانين جي شادين ۾ ٿا وڃو. حوض ڪوثر تي نه نبي سائين چوي ته منهنجي دشمنن جي شادين ۾ جيڪي مون کي گاريون ڏيندا. خدا جو قسم اهو مٺو محمد قيامت ۾ ڇڏائيندو. سبحان الله جو ته مان حديث حضور فرما مان پنهنجي امت ڇڏائيندس. يا رسول الله ڪيتري امت ڇڏائيندؤ؟ اڌ، ٽيون حصو، چوٿون حصو. حديث تو پر سانگن وارا پاڻ فرمايو الا ترضا واحد من امتي في النار، منهنجو هڪڙو امتي جهنم ۾ مان راضي نه ٿيندس، سڄي امت ڇڏائي جنت ۾ وٺي محمد پوء راضي ٿيندو. ختم نبوت جا عاشق ٻئي هٿ بلند ڪيو. نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، عظمت محمد مصطفیٰ، شان رسالت، شان رسالت، عظمت قرآن، شان صحابه، شان اهل بيت، تاج و تخت ختم نبوت. لائيٽ وئي هلي واپڊا وارا به سمجهي ويا ته جلد به ملو پهچي ويو پر قادياني دٻ نه ڇڏيندو. توهان رهندؤ پاڪستان ۾ ۽ نبي سائين جي ختم نبوت تي بڪواس ڪندؤ بس ڪر ڪتا. پر ختم نبوت جو پهريون چوڪيدار اٿو سهڻو صديق اڪبر. صحابه جا عاشق ڏاڏيان جو سبحان صديق جا غلام ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ جنهن جو هٿ هيٺ آ اهو ڪٽڻو آ. نعرہ تکبیر، نعرہ تکبیر، شان محمد مصطفیٰ، شان محمد مصطفیٰ، شان صدیق اکبر، پہلے مجاہد ختم نبوت، پہلے مجاہد ختم نبوت، شان صدیق اکبر، اماں عائشہ کے بابا صدیق اکبر، نبی کے سسر صدیق اکبر، تاجدار ختم نبوت. ڇا ته خلق آئي آ سانگي. الله ذبيح الله اي خلق ڪاڏهون آئي. او سائين جاويد توصيف يار هيائي محمد جا. سبحان الله. مون سان گڏ يار هجن. قلعي جهنڊي جي تنهنجي يار جي پيچن مان پاچن. يار هيائي محمد جا. جڏهن صديق جي زماني ۾ ختم نبوت جو مسئلو پيدا ٿيو، تڏهن سهڻو صديق تلوار کڻي نڪتو. حضرت عمر اڳيان آيو، چي ابوبڪر هٿ هلڪو رک، نبي سائين تازو دنيا مان ويا. هي صديق اڪبر چاچو عمر انت غيار في الجاهليه وخفار في الاسلام، تون جاهليت ۾ بهادر، اسلام ۾ ڪمزور ٿي ويو آهين. وري اڳتي وڌيا، حضرت علي اڳيان آيو، چي ابوبڪر مان توکي ٻيو ڪجهه نه ٿو چوان، اهي لفظ ٿو چوان جيڪي بدر ۾ نبي سائين توکي چيا. چي ڇا چئي؟ چي نبي سائين توکي چپي کان وٺي ڇڪي پوئتي ڪيو. ابوبڪر پوئتي ٿي، تو ۾ مان محمد جي وڏي اميد آ. صديق پوئتي ٿي، تو ۾ مان محمد جي وڏي اميد آ. اڄ مان اهي لفظ ٿو چوان حضرت علي کي. هاء سهڻي صديق اڪبر چيو علي پري ٿي، تلوار ماڻ مان ڪڍي لهرائي چيائين علي اڄ يمن جا ڪتا عائشه جي پيرن ۾ چڪ هڻن، مان برداشت ڪندم. نبي ويو هليو حضور جي ختم نبوت تي بڪواس پئي ٿئي، صديق ماٺ ڪري مان ٽڪرا ٿيندم، مان شهيد ٿيندم، مان پنهنجي رت وهائيندم، پر محمد جي ختم نبوت کي چوڪي ڏيندو رهندس. نعرہ تڪبير، نعرہ تڪبير، تاجدار ختم نبوت، شان محمد مصطفيٰ، شان صديق اڪبر، يار غار يار مزار، يار غار يار مزار. هاء ختم نبوت جو مسئلو اهم مسئلو آ. ختم نبوت جو ڪم ڪندؤ نه، وڏو فائدو ڪهڙو ٿيندو؟ سبحان الله جو ته پوء ٻڌايان. مزو ناهي ڏاڍا. موبائلن جون لائٽيون ٻاري سبحان الله چئو هٿ مٿي کڻي خبر پئي ته مجاهدين ختم نبوت موجود آهن. موبائلن جون لائٽيون ٻاري هٿ مٿي کڻي ڪري. جنهن وٽ موبائل آ لائٽ ٻاري. الله هوء لائٽ به اچي وئي. نعره تڪبير. مان ته حيدرآباد وڃي ٻڌائيندس ته ختم نبوت جا عاشق ڏسڻا اٿو ته هلو سانگي. سبحان الله. دوسي ڀائي خلق ڪاڏهون آئي آهي. ستل به اٿي آيا آهن. الله مون کي گهڻو ڊپ هيو ئي سگهرن ۾، ڇڙا ته مون سان صبح تائين ٻڌل آهن. خلق ڏس خلق. او قاديانيو! اسان جي نبيء جي ختم نبوت تي حملا نه ڪيو، نه ته ڪليشن کڻي ٽس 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 ٽوٽل قادياني ختم ڪري پاڪستان کي محمد جي ختم نبوت جو مرڪز بنايو. نعرہ تکبیر لبیک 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 تاجدار ختم نبوت۔ بيٺ جائين ڀائي. ويهي رهو سائين سامهون وارا ويهي رهو سڀ. بيهڻ لاء مان کوڙ آهيان توهان ويهي رهو. اڃا جي مون کي ڏهين بجي وارو ڏين ها، اهڙي تقرير ڪيان ها جو سانگين مان جن به ٽپڙ کڻي ڀڄي وڃن. سانگين وارا چوندا توکان مٿي ڪو جن آهي؟ خلق ڏس. اڄ اسان ختم نبوت جي اسٽيج تي اهو واعدو ڪرڻ آيا ته قاديانين سان لڙنداسين، وڙهنداسين، ان کي مارينداسين. پٽيدن ۾ قاديانيو عبدالحق نبي سائين جي گستاخي هاء وڙي واهه جي ماڻڪ خدا جو قسم هيو ته بلوچ پر ڪهاڙي کنئي چيو ڪتو ڪاٿي آ جنهن نبي سائين جي گستاخي ڪئي آ جنهن ٻنيء تي بيٺو آ ڪهاڙيون وڃي ٺوڪيائينس آڱر وڍيائين چيو ڪتا تو محمد تي بڪواس ڪئي آ ٽڪرا ڪري پاڻ سڌو آيو صوبيدار وٽ صوبيدار کي چيائين ڪلهه قادياني عبدالحق جنهن نبيء جي گستاخي ڪئي ان ڪتي کي جهنم رسيد ڪري آيو آهيان. صوبيدار جي اکين مان ڳوڙها وهي ويا. روئي پيو جي مان توکي قاتل ڪري رکان يا محمد جو مهمان ڪري رکان. سبحان الله. زور سان ٻئي هٿ بلند ڪري حاجي ماڻڪ کي سلام. ٻئي هٿ ٻئي هٿ ٻئي. مجاهدين ختم نبوت مجاهدين ختم نبوت حاجي ماڻڪ شر حاجي ماڻڪ شر. خيرپور سينٽر جيل وٺي آئي. پهرين رات خواب ۾ مٺي محمد جو ديدار ٿيس. نه ٿا چئو سبحان الله. مزو نه آهي ڏاڍا. جيل سپريڊنٽ سيد اها ڳالهه غوث علي شاهه جيرو آ پنهنجي ڪتاب ۾ لکي اٿئي. جي ان رات جيل سپريڊنٽ جي گهر واري جيڪا سيدياڻي جيڪا بي بي ان کي خواب ۾ مٺي محمد جي زيارت ٿي. نه ٿا چئو سبحان الله. ختم نبوت جو ڪم ڏسو ختم نبوت. چي مان مسجدون ٺهرايون، مدرسا ٺهرايا، نبي سائين جي زيارت نه ٿي، پر اڄ ناني نبيء جي زيارت ٿي، نبي سائين ڇا چيس؟ چيائين جيل ۾ منهنجو هڪڙو مهمان آيو آ، اما محمد جي مهمان ڏي ماني تون پاڻ موڪلجان. مزو نه ٿا ڪيو ڏاڍا، ختم نبوت جا عاشق ٻئي هٿ بلند ڪيو، ٻئي هٿ بلند. نعرہ تکبیر تاجدار ختم نبوت عشق مصطفيٰ مين موت بھي قبول ھي عشق مصطفيٰ مين عشق مصطفيٰ مين حضور ڪي ختم نبوت ڪي ليي موت بھي قبول ھي حضور ڪي ختم نبوت ڪي ليي لبيڪ لبيڪ. اها بي بي ماني پچائي آئي. مڙس جي پيرن تي پنهنجو رئو رکيائين. روئي پئي. چيائين ڇو ٿي روئين؟ چيائين نبي سائين جي زيارت ٿي آ پر سائين جن هڪڙي ڊيوٽي رکي آ. ڪهڙي؟ چيائين جيل ۾ منهنجو مهمان آيو آ. اما ماني تون موڪلجان. هي ماني پچائي آئي آهيان. کڻي وڃ وڃي محمد جي مهمان کي ڏئي آ. اهو جيل سپرنٽينڊنٽ سيد آ، پاڻ جيل جي در تي آيو، پڇيائين، ادا ڪلهه شام ڪو نئون قيدي آيو آ؟ چيائين اڇي ڏاڙهي وارو حاجي ماڻڪ شر آيو آ، جنهن قادياني ڪتي کي جهنم رسيد ڪيو آ، محمد جي عشق ۾ قادياني کي ست ٽڪر ڪيو آ، سيد هٿ چميا، چيائين جيترا ڏينهن هتي هوندين تون سيدن جو مهمان آ، محمد جو مهمان آ. سبحان الله. مزو ناهي راجا. چيو انشاء الله ختم نبوت جي چوڪيداري ڪنداسين. انشاء الله. اڄ مان سڀني کي دعوت ٿو ڏيان توهان جي سياسي پارٽي ڀلي پيپلز پارٽي هجي، مسلم ليگ نواز هجي، فنڪشنل هجي، ايم ڪيو ايم هجي، تحريڪ انصاف هجي يا منهنجي جماعت جمعيت علماء اسلام هجي يا توهان جو فرقو اهل حديث هجي، اهل تشيع هجي، بريلوي حضرات هجي، ديوبندي اڄ مان ختم نبوت جي اسٽيج تان توهان کي دعوت ٿو ڏيان، توهان سياسي پارٽي ڪهڙي ۾ به آهيو، مذهبي فرقي ڪهڙي ۾ به آهيو، محمد جي ختم نبوت جي لاء عالمي مجلس تحفظ ختم نبوت جي سڏ تي نعرو هڻي سرن سان ڪفن ٻڌي 7 ستمبر تي مولانا جي هڪل تي 50 لک ماڻهو گڏ ڪري قاديانين کي جرمني ۾ پيغام ڏينداسين ته پاڪستان ڪلهه به ختم نبوت جو مرڪز هو، پاڪستان اڄ به ختم نبوت جو مرڪز آهي. نعره تڪبير تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت لبيڪ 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 تاج و تخت ختم نبوت نعره تڪبير. او قادياني او قاديانين جا ڇاڙتؤ ٻڌي ڇڏيو متان ڊاڪٽر شهيد ٿي ويو مفتي صاحب پيو هليو غلام غوث هزاروي رحمت الله عليه الله کي پيارو ٿي ويو عطاء الله شاهه بخاري الله کي پيارو نه اسان کي بزرگ ٻڌائي ويا جان ڪڍائينداسين محمد جي ختم نبوت تي پهرا ڏيندا. اللهم لك الحمد كله ولك الشكر كله وعليك البلاغ كله لا اله الا الله الحليم الكريم سبحان الله رب العرش۔ سائين توصيف مون کي چيو ته 12 جي اندر جلسو ختم ڪرڻو آهي۔ توهان جي علائقي ۾ بدامني به آهي، دعا ڪيو الله سڀني جي حاضري قبول فرمائي۔ الله ايمان ۽ اخلاص واري زندگي نصيب ڪري، نفس ۽ شيطان جي حملي کان بچائي۔ ختم نبوت جا جيڪي مجاهد آهن، سائين جاويد صاحب، سائين توصيف الرحمان صاحب، سائين غلام مرتضيٰ صاحب، مان ان کي دل جي گهراين سان مبارڪ ٿو ڏيان۔